مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا مرحبا بكم مشاهدينا الكرام في هذا الدرس الجديد، وهو الدرس الأول، أي القصة الأولى من المستوى المحترف. القصة الأولى للمستوى المحترف أي للمحترفين. إذا قبل أن أبدأ القصة سأقول لكم المعنى العام للقصة. سأقول لك اليوم هو أول يوم مما تبقى من حياتك، أنت أو أنت. اليوم هو أول يوم مما تبقى من حياتك. إذن aujourd'hui est le premier jour de ce qui reste de ta vie. Aujourd'hui est le premier jour de ce qui reste de ta vie. احرص دائما على أن تجمع من أعمال صالحة على الأرض لتنعم بما جنته يداك في الآخرة. إذا موضوع القصة هو حول ما تجمعه أو ما تقوم بجمعه من حسنات أو من أعمال صالحة لآخرتك. إذا dorénavant veille à faire de bonnes œuvres sur terre afin d'en récolter le bénéfice l'au-delà أي هناك. إذن dorénavant من الآن فصاعدا veille à faire de bonnes œuvres sur terre afin d'en récolter les bénéfices dans le delà. لأن الندم لاحقا لا ينفع, parce que le regret ne servira à rien là-bas. Parce que le regret ne servira à rien là-bas. إذا مشاهدينا الكرام يمكنكم أن ترسلوا أنتم أيضا قصص باللغة الفرنسية. حاولوا أن ترسلوا قصص باللغة الفرنسية وسأقوم بترجمتها للغة العربية وسأعرضها لكم. إذا هذا الدرس ضمن قائمة قصص اللغة الفرنسية للمستوى المحترف، الدرس الأول. إذا قدمت لكم فيما سبق الدرس الأول من قائمة تفكيك النصوص الفرنسية باحتراف، والآن أقدم لكم الدرس الأول لقصص اللغة الفرنسية للمستوى المحترف. ومن أراد مشاهدة الدروس السابقة، دروس المستوى المبتدئين، نحن في المستوى المحترف، من أراد مشاهدة دروس المستوى المبتدئين فليضغط على هذه الروابط. إذا لمتابعة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر فلتضغط على هذا الرابط، ولمتابعة برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط من الصفر اضغط على هذا الرابط. ستجد قوائم فيها مجموعة من الدروس. لا تحاول إن كنت مبتدئ لا تحاول أن تشاهد جميع دروس القناة، فقط تحاول أن تشاهد برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين ثم برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وإن شاء الله ستتعلم اللغة الفرنسية بسرعة وبسهولة. إذن سأبدأ القصة على بركة الله. Les trois ministres أي الوزراء الثلاثة. عنوان القصة الوزراء الثلاثة. Un jour, le roi convoqua ces trois ministres. Un jour, le roi convoqua ces trois ministres. أي في يوم من الأيام استدعى الملك وزراءه الثلاثة. Un jour, le roi convoqua ces trois ministres et demanda à chacun de prendre un sac et d'aller le remplir des fruits et cultures du jardin du château, et il leur demanda de ne pas demander d'aide ni de déléguer cette mission. Et demanda watalaba et demanda à chacun. Et demanda watalaba à chacun من كل وزير أو من كل واحد منهما
de prendre أن يأخذ un sac كيس un sac كيس et d'aller ويذهب et d'aller le remplir ليملأه des fruits et cultures ويذهب إلى بستان du jardin إذن بستان القصر ويملأ هذا الكيس إذن du château يمكن أن نقول القلعة أو القصر إذن أيضا يمكن أن نقول château palais إذن القلعة أو القصر يملأ هذا الكيس له من مختلف طيبات الثمار ومزروعات حديقة القلعة et il leur demanda وطلب منهم de ne pas demander d'aide أن لا يستعينوا بأحد لا أقوم بالترجمة الحرفية لكي لا يضيع المعنى ni de déléguer cette mission في هذه المهمة أولا وأن لا يسندوها ni de déléguer cette mission أي أن لا يسندوا هذه المهمة لشخص آخر إذن لا يسندوا إلى أحد آخر لا يسندوها أي المهمة لشخص آخر وطلب من كل وزير أن يأخذ كيس ويذهب إلى بستان القصر ويملأ هذا الكيس له من مختلف طيبات الثمار ومزروعات حديقة القلعة وطلب منهم أن لا يستعينوا بأحد في هذه المهمة وأن لا يسندوها إلى أحد إذن et demanda à chacun de prendre un sac et d'aller le remplir des fruits et cultures du jardin du château. Elle leur demanda de ne pas demander d'aide ni de déléguer cette mission. Les ministres s'étonnèrent de cette mission, mais s'exécutèrent. Les ministres, الوزراء s'étonnèrent استغرب الوزراء إذن les ministres s'étonnèrent أي استغرب أو صدم نقول صدم الوزراء les ministres s'étonnèrent de cette mission من هذه المهمة ولكن نقول من طلب الملك أنا لا أقوم بالترجمة الحرفية إذا قلنا de cette mission أي من هذه المهمة ولكن أقول من طلب الملك لكي تكون القصة أيضا باللغة العربية صحيحة mais s'exécutèrent لكن نفذوا ما قاله إذن les ministres s'étonnèrent de cette mission mais s'exécutèrent أي نفذوا exécuter la mission أي نفذ المهمة s'exécutèrent أي نفذوا هذه المهمة أو ما قاله الملك le premier d'entre eux tenait à gagner la bénédiction. Le premier d'entre eux tenait à gagner la bénédiction du roi et remplit son sac de tout et des meilleurs fruits et cultures. Le premier d'entre eux tenait à gagner la bénédiction du roi et remplir son sac de tout et des meilleurs fruits et cultures. إذن الوزير الأول حرص على أن يرضي الملك فجمع من كل الثمرات من أفضل وأجود المحصول وكان يتخير الطيب والجيد من الثمار حتى ملأ الكيس. Le premier d'entre eux tenait à gagner. À gagner avec accent. إذن le premier d'entre eux tenait à gagner la bénédiction du roi. إذن الأول حرص على أن يأخذ جزاء أو عطية أو نعمة. نقول bénédiction نعمة. إذن جزاء أو عطية أو نعمة بين قوسين نعمة bénédiction du roi. لأن هنا في هذه القصة هناك معنى عميق. في آخر القصة ستجد ذلك المعنى العميق الذي أراد الكاتب أن يقدمه لك. إذن
الوزير الأول حرص على أن يرضي الملك، أو هنا باللغة العربية قلت يرضي الملك، ولكن هنا gagner la bénédiction أي أن يفوز بالعطاء الذي سيقدمه الملك. et remplit son sac أي ملأ كيسه، remplit son sac de tout et des meilleurs fruits et cultures. وملأ كيسه بجميع وأفضل الفواكه وأيضا المحاصيل. Le deuxième ministre était convaincu que le roi se fichait de ces cultures et n'en avait pas besoin et se contenta de remplir nonchalamment son sac en y mettant les mûres et les pas mûres. Le meilleur ministre était convaincu que le roi se fichait de ces cultures et n'en avait pas besoin et se contenta de remplir nonchalamment son sac en y mettant les mûres et les pas mûres. Le deuxième, أما الوزير الثاني، le deuxième ministre était كان أو فقد كان convaincu مقتنع que le roi بأن الملك se fichait de cette culture، لا يهتم ولا يريد الثمار ولا يحتاجها لنفسه، وأنه لن يفحص الثمار. إذن وأنه لن يفحص الثمار. أما الوزير الثاني فقد كان مقتنعا بأن الملك لا يريد الثمار ولا يحتاجها لنفسه، وأنه لن يفحص الثمار، فقام بجمع الثمار بكسل وإهمال، فلم يتحرى الطيب من الفاسد حتى ملأ الكيس بالثمار كيفما اتفق. إذن قمت بترجمة المعنى عموما. الآن سأقوم بالترجمة الحرفية. إذن le deuxième ministre était convaincu que le roi se fichait de ces cultures، أي أما الوزير الثاني فقد كان مقتنعا بأن الملك لا تهم هذه الثمار، et n'en avait pas besoin وليس بحاجة لها، et se contenta de remplir nonchalamment son sac. إذن nonchalamment أي عرضا، بدأ يملأ كيسه عرضا أي بدون أن ينتقي شيئا، en émettant les mûrs et les pas mûrs، أي وضع فيه en émettant أي وضع فيه les mûrs أي ناضجة الثمار الناضجة أو الفواكه الناضجة، et les pas mûrs أي الغير ناضجة الناضجة والغير ناضجة. إذن le deuxième ministre était convaincu que le roi se fichait de ces cultures et n'en avait pas besoin et se contenta de remplir nonchalamment son sac en y mettant les mûrs et les pas mûrs. Enfin, le troisième ministre s'est dit que le roi n'allait même pas vérifier le contenu du sac et se contenta de le remplir brindilles et de feuilles d'arbres. إذن enfin أخيرا le troisième ministre أي الوزير الثالث s'est dit que le roi يعتقد أن الملك n'allait même pas vérifier لن يراقب ما بداخل الكيس le contenu de sac أي ما يحمله أو محتوى، نقول contenu محتوى du sac أي الكيس، et se contenta وفرح de le remplir بملئه
brindille أي brindille petit branche باللغة الفرنسية قلنا petit branche نقول الحشائش أو الأغصان الصغيرة جدا et de feuilles وأوراق الشجر feuilles d'arbre وأوراق الشجر إذن أما الوزير الثالث فلم يعتقد أن الملك s'est dit que le roi n'allait même pas الملك سوف يهتم بمحتوى الكيس أصلا فملأ الكيس بالحشائش والأعشاب وأوراق الأشجار إذن enfin le troisième ministre s'est dit que le roi n'allait même pas vérifier le contenu du sac, se contenta de le remplir brindilles et de feuilles d'arbre. Le lendemain, le roi convoqua les 3 ministres accompagnés de leur sac. Le lendemain, اليوم التالي, le lendemain, le roi al-Malik convoqua les 3 ministres الوزراء 3 accompagnés مصحوبين de leur sac أي بأكياسهم. وفي اليوم التالي أمر الملك أن يؤتى بالوزراء أو استدعى الوزراء بالوزراء 3 مع الأكياس التي جمعوها. إذن le lendemain, le roi convoqua les 3 ministres accompagnés de leur sac. Une fois réunis, le roi ordonna à ses soldats d'emprisonner ces 3 ministres, chacun à part, avec son sac, pendant 3 mois, dans un endroit où personne ne peut accéder et qu'on leur interdise l'eau et la nourriture. Et une fois réunis, le roi ordonna à ses soldats d'emprisonner ces 3 ministres, chacun à part, avec son sac pendant 3 mois, dans un endroit où personne ne peut accéder et qu'on leur interdise l'eau et la nourriture. فلما اجتمعا, une fois réunis, le roi ordonna, يمكن نقول فلما اجتمع الوزراء بالملك أمر الملك الجنود. إذن une fois réunis, عندما نقول اجتمع الوزراء والملك, le roi ordonna, الملك أعطى أمر à ses soldats لجنوده d'emprisonner أي بحبس ces 3 ministres الوزراء 3 أو هؤلاء الوزراء 3 chaque à part, كل واحد لوحده, avec son sac مع كيسه, pendant 3 mois لمدة 3 أشهر, dans un endroit في مكان où personne, إذا قلنا في مكان personne ne peut accéder, ولا أحد يستطيع الدخول إليه, et qu'on leur interdise ويمنعون عنهم, et qu'on leur interdise l'eau, الماء et la nourriture والأكل. إذن بأن يأخذوا الوزراء 3 ويسجنوهم كل واحد منهم على حدة مع الكيس الذي معه لمدة 3 أشهر في سجن بعيد لا يصل إليهم فيه أحدا كان, وأن يمنع عنهم الأكل والشراب, وأن يمنع عنهم الأكل والشراب أو وأن يمنعه أي الجنود, وأن يمنعوا عنهم الأكل والشراب أو وأن يمنع عنهم الأكل والشراب. إذن une fois réunis, le roi ordonna à ses soldats d'emprisonner
Ces 3 ministres, chacun à part avec son sac pendant 3 mois dans un endroit où personne ne peut accéder et qu'on leur interdise l'eau et la nourriture. إذن الجزء الأول من قصة les 3 ministres سيقف هنا وسأضع تتمة هذه القصة في الفيديو القادم أي الدرس الثاني من القصص المستوى المحترف. إذن سأضعه قريبا إن شاء الله. إذا مشاهدي الكرام نحن نتكلم عن قصص اللغة الفرنسية للمستوى المحترف الدرس الأول. يمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئين بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. في خانة الوصف وفي خانة التعليق اضغط على الروابط لتشاهد برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئ وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. ويمكنكم أيضا الضغط على لا لونغ فرونسيز واضغطوا على قوائم التشغيل. اضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو واسم القناة واضغط على بلاي ليست أو قوائم التشغيل وانزل لأسفل ستجد قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، قوائم تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط وقوائم تعلم اللغة الفرنسية للمستوى المحترف. وحاولوا أن تشاركوا الفيديو الآن، حاولوا أن تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة واضغطوا على جيم وعلقوا على الفيديو ما يناسب الفيديو. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.